ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيە، يەنى مۇھاكىمە باشلايمىز ۋەتەنداشلار بىلەن بىرلىكتە. بۈگۈن چىسلاغ 2020-يىل 9-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ھەپتىگە يەكشەنبە، ۋەتەندىشىم. بىرىنچى لېكسىيەدە دېدۇق، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى ئورتاگوس خانىم بايانات ئېلان قىلىپ، بەلكى ئىسمىنى ئاتاپ تۇرۇپ، رەئىس شى جىنپىڭنى تەنقىد قىلدى، ۋەدە بەرگەن ئىدىڭ. جەنۇبىي دېڭىزدا ھەربىيلەشتۈرمەيمەن دەپ بەرگەن ۋەدەڭنى ئەمەل قىلمىدىڭ. ئىشقا ئاشۇرمىدىڭ. قاتتىق تەنقىدلەش بۇ ئاز ئۇچرايدىغان ئەھۋال، دېدى. بەلكى مېنىڭ ئۆزۈمنىڭ خاتىرىسىدىن ئېيتقاندىمۇ، بىر دۆلەت ئىككىنچى بىر دۆلەتنىڭ باشلىقىنى ئېغىزغا ئېلىپ تەنقىد قىلىش، بۇ ھەقىقەتەن ئاز ئۇچرايدىغان ئەھۋال، ۋەتەنداش. ئەمدى بۇنىڭ چوڭ بىر سىگنال ئىكەنلىكىنى ياكى باشقىچە بىر ئەھۋال ئىكەنلىكىنى مەن بۇ يەردە تازا ئاڭقىرىپ كېتەلمىدىم. بۇنىڭ ئۈچۈن كەچۈرىسىلەر. ئۇنىڭدىن كېيىن ھازىر سىزگە مەلۇم، شىنجاڭ خىزمەت يىغىنى بېيجىڭدا چاقىرىلدى. 26-كۈنى ۋە 28-كۈنىگىچە بېيجىڭدا چاقىرىلدى. بۇ يىغىننىڭ چاقىرىلىشى تىبەت خىزمەت يىغىنى چاقىرىلغاندىن كېيىن يۈز بەردى. مەن تىبەت خىزمەت يىغىنى چاقىرىلغان چاغدا ھەل قىلىش ئىشىنى تىبەتتىن باشلامسىلەر دەپ سوئال قويغىنىدىم، ئېسىڭلاردا بولسا كېرەك. ھازىر قارىغاندا تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشمۇ تېخى ھېچقانداق بىر ئۇچۇر ئوتتۇرىغا چىقمىدى. شىنجاڭ مەسىلىسىنى ھەل قىلىشمۇ ھېچقانداق بىر ئۇچۇر ئوتتۇرىغا چىقمىدى. لېكىن ھازىرقى قىياپەتتىن قارىغاندا، جۇڭگو كومپارتىيەسى تىبەتتىمۇ، مۇستەملىكە ئۇيغۇرىستاندىمۇ باستۇرۇشنى كۈچەيتىدىغاندەك تۇرىدۇ. ياكى باستۇرۇشنى كۈچەيتىشنى مەقسەت قىلغاندەك تۇرىدۇ. دەسلەپتە مۇشۇ ئىككى رايوندا ئېچىلغان يىغىن شىنجاڭ خىزمەت يىغىنى. بۇ قېتىمقى يىغىنغا ھەم ئوخشاشلا، تىبەتتىكىگە ئوخشاشلا يەتتە چاڭۋې، يەتتە دائىمىي ھەيئەتنىڭ ھەممىسى قاتناشتى. قاتناشتى. بۇ خەۋەرنى ھازىر ئىككى قېتىم، بىرى جۇڭگوغا نەزەر تور بېتى، ئىككىنچىسى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى. ھەر ئىككىلىسىدە بېرىلگەن خەۋەر يۇمشاق. بولۇپمۇ ئامېرىكا ئاۋازى بۇ خەۋەرنى پەردازلاپ كۆرسەتتى. جۇڭگونىڭ نېمە ئىش قىلىش، نېمە يىغىن ئېچىشى دېگەندەكلەرنى ئادەتتە خەۋەر تەرىقىسى بەرگەندىمۇ پەردازلاپ كۆرسەتتى. بۇنىڭ سەۋەبىنى مەن چۈشەنمەيمەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى ئىككىنچىسى ئامېرىكا، نېمە، جۇڭگوغا نەزەر تور بېتى بىراز كونكرېتراق خەۋەر قىلدى. لېكىن ئۇنىڭ خەۋىرىنىمۇ ئاساسىي جەھەتتە يەنە تولا ئىشەنچلىك خەۋەر دېگىلى بولمىدى ھېسابتا. نېمە ئۈچۈن مۇشۇنداق بولدى دېسىڭىز، مانا قاراپ تۇرۇڭ، ۋەتەندىشىم. بۇ ماقالە، ياق، ئامېرىكا ئاۋازى جۇڭگونى پەردازلاپ يېزىلغان ئىكەن. مەن شۇنداق خۇلاسە چىقاردىم ھازىر. شۇڭا بۇ يەردە مەن چىن پوكۇڭنىڭ بىر جۈملە سۆزىنى قىستۇرىمەن. ياكى نەزەرىيىچى چىن پوكۇڭنىڭ بىر جۈملە سۆزىنى نەقىل كەلتۈرىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. نېمە دەيدۇ دەڭ؟ شى جىنپىڭ مەخپىيەتلىكنى پاش قىلدى. شىنجاڭدا ئەمەلدارلار خىزمەت قىلىشنى خالىمىدى. ئەلە شەرىڭنى. بىز مانا مۇنداق خەۋەرنى ئوبيېكتىپ خەۋەر دەيمىز. مانا مۇنداق خەۋەرنى راست خەۋەر دەيمىز. چىنلىققا ئىگە خەۋەر، چىنلىققا ئىگە خەۋەر دەيمىز. مانا مۇنداق خەۋەرنى بىز ئوبيېكتىپ خەۋەر دەيمىز. بەلكى خەلق ياخشى كۆرىدىغان، ھەتتا خەلقئارا جەمئىيەت ياخشى كۆرىدىغان خەۋەر دەيمىز. خەۋەرچىلىك، ئوبيېكتىپلىق، ئوبيېكتىپچىلىك، چىنلىق، ئوبيېكتىپچىلىك، خەلقچىللىق. بۇ ئاخبارات ساھەسىدە پارتىيىۋىلىك بولمايدۇ ئامېرىكىدەك دېموكراتىك دۆلەتتە. چۈنكى بۇ يەركى مەتبۇئاتنىڭ ھەممىسى خۇسۇسىي مەتبۇئاتلارغۇ. شۇنىڭغا سېلىشتۇرغاندا ئەمدى ھازىر چىن پوكۇڭنىڭ ئوتتۇرىغا قويۇۋاتقان مەسىلىسى شىنجاڭدا ئەمەلدارلار خىزمەت قىلىشنى خالىمىدى. ئۇنداقتا بۇ قېتىم شىنجاڭ خىزمەت يىغىنىنىڭ چاقىرىلىشى شىنجاڭدا مۇستەملىكە ئەمەلدارلار، گۇبېرناتورلار يۇقىرى چوڭ تۆۋەن كىچىك دېگەندەك گۇبېرناتورلارنىڭ شىنجاڭدا خىزمەت قىلىش ئىدىيەسى يوق. شىنجاڭدا خىزمەت قىلىشقا جۈرئەت قىلالمايدۇ. شىنجاڭدا خىزمەت قىلىشتىن قورقىدۇ. شىنجاڭدا خىزمەت قىلىشتىن چۆچۈيدۇ ۋە ئىستىقبالىنى ئويلايدۇ. ياكى شىنجاڭدىن كېتىشنى ئويلايدۇ. بىز ئارىلىقتا نېمە دېدۇق؟ نۇرغۇن خىتايلار، مەسىلەن، بولۇپمۇ ئۈرۈمچىدىن 500 مىڭدىن ئارتۇق خىتاي كۆچۈپ كەتتى ئىچكىرى خىتايغا دېدۇققۇ. ھەر بىر كۆچمەننى خىتاي پۇل بېرىپ، دوللار بېرىپ، ۋەدە بېرىپ، ئۆي سېلىپ بېرىمەن دەپ شىنجاڭغا ئېلىپ چىقىۋاتقان كۆچمەن خىتاي شىنجاڭدىكى قاقاس چۆللۈكنى كۆرگەندە، خىتايدىن بېرىدىغان پۇل توختاپ قالغاندا، ئەلۋەتتە ئۇلار كېتىمىز دەيدۇ. بۇ قاقاس چۆللۈكى ئۇيغۇرغا ماسلاشقان زېمىن بۇ. ئۇيغۇر ياشايدىغان زېمىن بۇ. ئۇيغۇر ئۆزىنىڭ جېنىنى باقىدىغان زېمىن ۋە گۈللىنىدىغان، باياشات تۇرمۇش قۇرىدىغان زېمىن بۇ. كۆچمەنلەرنىڭ زېمىنى ئەمەس ئىدى. بۇ كۆچمەنلەرنى خىتاي مەجبۇرلاپ ئېلىپ كەلدى دەيلى. ئەمدى ھازىر كۆچمەنلەرنىڭ ئۆزىمۇ ئەمەس، ھوقۇق ۋەدە بېرىپ، ھوقۇق ۋەدە بېرىپ، ئىمتىياز ۋەدە بېرىپ، پۇل دۇنيا، دەپى دۇنيا ۋەدە بېرىپ، يەنى كەلگۈسى توغرىسىدىمۇ ۋەدە بېرىپ، خىتاي بۇ كۆچمەنلەرنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ئېلىپ كىردى. چىن پوكۇڭ نېمە دەيدۇ؟ شىنجاڭدا ئەمەلدارلار خىزمەت قىلىشنى خالىمىدى. بۇ بىر نۇقتا. ئىككىنچى نۇقتا، 7-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى شىنجاڭدا تۆت نەپەر ئەمەلدارنى ئېمبارگو قىلدى. ئۇنىڭدىن كېيىن 28 شىركەتنى ئېمبارگو قىلدى. يېقىندا ئىككى قانۇن بىز سىلەرگە ئاڭلاتتۇق، ۋەتەنداشلار. بىرى مەجبۇرىي ئەمگەك مەسىلىسى ۋە مەجبۇرىي ئەمگەك مەسىلىسى بىلەن پەيدا بولغان تەمىنلەش لىنىيەدىكى مەسىلىلەرنى ئامېرىكا شىركەتلىرىنىڭ پاش قىلىشى مەسىلىسى توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئىككى قانۇن لايىھە ماقۇللاندى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇنىمۇ قويۇپ تۇرايلى. 6-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىگە ئىمزا قويدى. مۇشۇ خەلقئارا بېسىم، بەلكى شىددەتلىك بېسىم، بەلكى ئىشەنچلىك بېسىم، بەلكى ھازىر دېگەن بولسا كەينىدە ھەرىكىتى بار بېسىم ۋە ھازىر ئوتتۇرىغا قويغان بولسا مەسىلىنى، كېيىن شۇ مەسىلىگە يارىشا جاۋاب ئالىدىغان بېسىم خىتايدىكى گۇبېرناتور، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا بېسىپ كىرگەن گۇبېرناتور، شۇ يەردە كۆنۈپ قالغان، جان بېقىشقا ئۆگەنگەن خىتاي گۇبېرناتور ئەمەلدارلىرىنىڭ شىنجاڭدا تۇرۇشىنى خالىمايدىغان كەيپىياتىنى ياراتتى دەيمىز، ۋەتەنداش. شۇڭا ئىككى ماقالىنى تەييارلايمەن دەپ، بىرى ئامېرىكا ئاۋازىدا بېرىلگەن خەلقئارا جەمئىيەت جۇڭگونىڭ شىنجاڭدا ئۇيغۇرلارغا زىيانكەشلىك قىلىۋاتقانلىقىنى تەنقىد قىلىۋاتىدۇ، لېكىن شى جىنپىڭ بولسا شىنجاڭدا ھەر مىللەت خەلقى بەختلىك ياشاۋاتىدۇ. بۇ ماۋزۇ جۇڭگوغا نەزەر تور بېتىدىمۇ ماۋزۇ ئوخشاش. ئامېرىكا ئاۋازىدىمۇ ماۋزۇ ئوخشاش، پەدەزلەنگەن. ماۋزۇ ئوخشاش، لېكىن بۇ يەردە مەن ئىككى ۋاراق قەغىزىمنى زايە قىلدىم، بۇ لېكسىيەنى تاماملايمەن دەپ، سىلەرگە يەتكۈزىمەن دەپ، قارىسام ھېچنېمە ئەمەس. چىن پوكۇڭنىڭ خەۋىرىنى كۆرگەندىن كېيىنلا تاشلىۋېتىپ، ھازىر تەھلىلگە ئۆتتۈم، ۋەتەنداش. بۇ قېتىمقى شىنجاڭ خىزمەت يىغىنىدا باستۇرۇشنى كۈچەيتىش. يەنە بىرسى نېمە؟ تىبەت رايونىدا باستۇرۇشنى كۈچەيتىش. بۇرۇن مەن سىلەرگە دېگەنتىم، تىبەتتە جازا لاگېرى قۇرۇلمىدى دەپ، يېقىندا قۇرۇلغانلىقى ئېلان قىلىندى، ئوتتۇرىغا چىقتى. خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بۇنى ئوتتۇرىغا كۆتۈرۈپ چىقتى. رەسمىي قۇرۇلدى يېقىندا. شىنجاڭغا ئوخشاشلا، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ئوخشاشلا، تىبەتكىمۇ شۇنداق مۇئامىلە قىلدى. مۇشۇنداق مۇئامىلە قىلىشنىڭ ئارقا تەرىپىدىكى ۋەزىيەت نېمە؟ تەيۋەن. تەيۋەن بوغۇزى. ئارقا تەرىپىدىكى ۋەزىيەت ئېھتىمال تەيۋەن بوغۇزىدا جۇڭگو كومپارتىيەسى تەۋەككۈلچىلىك قىلىدۇ ياكى ئۇرۇش قىلىدۇ. شۇنداقمۇ ئەمەسمۇ؟ باشتا لېكسىيەنى سۆزلىدۇق. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئارقا سەپنى تىنجىتىش، ئارقا سەپنى مۇقىملىققا ئىگە قىلىش، ئارقا سەپنى خاتىرجەملىككە ئىگە قىلىش. بۇ، دېمەك، تەيۋەن بوغۇزىدا بىر نېمە ئىش قىلىش ئۈچۈن جۇڭگو كومپارتىيەسى شۇنداق كېرەك بولۇپ قالدىمۇ؟ لېكىن گەپنىڭ قىزىقى، نوچىسى نېمىكەن دېسىڭىز، خىتاينىڭ گۇبېرناتورلىرى، خىتاي كۆچمەنلىرى ھۆكۈمىتىنىڭ ئەمەلدارلىرى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىشلەشنى خالىمىدى. مانا ما ئوتاندەك گەپ دەيمەن، ۋەتەندىشىم. مەن نېمە دېدىم؟ يۇقىرىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئارقا-ئارقىدىن قانۇن لايىھە ئېلان قىلىشى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ كاتىپى ياكى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ توختىماي ئۇيغۇر مەسىلىسى كۆتۈرۈپ چىقىشى، ياۋروپادا، ئامېرىكىدا، شەرقىي جەنۇبىي ئاسىيادا، پۈتۈن دۇنيادا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئۇيغۇر مەسىلىسى بىلەن جۇڭگو كومپارتىيەسىنى تەنقىد قىلىپ كەلدى. خەلقئارا بېسىم، تۈنۈگۈن نېمە دېدۇق؟ تۈنۈگۈن لېكسىيەدە سىلەرگە ئاڭلاتتۇق. مايك پومپېئو ئۆزىنىڭ سۆزىدە نېمە دېدى، ۋەتەنداش؟ دەرھال توختات دېدى. بىز ساڭا توختىتىشقا مۇراجىئەت قىلىمىز، ئۇيغۇرلارنى باستۇرۇشنى توختات دېدى. ئۇنىڭ كەينىدىنلا شىنجاڭ خىزمەت يىغىنىنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىر-بىرىگە مۇناسىۋەتلىكمۇ ياكى ئەمەسمۇ؟ ئويلاپ كۆرۈڭ. ھازىر بۇ يىغىندا نېمە دەپتۇ جۇڭنەنخەي؟ مۇنداق دەپتۇ، قاراڭ ھە. قانۇن بىلەن شىنجاڭنى باشقۇرۇش. قانۇنۇڭ بارمۇ؟ بىر ئېغىز. ۋەسسالام. ئىش تامام. ئىتتىپاقلىشىپ شىنجاڭنى مۇقىملاشتۇرۇش. قانداق مۇقىملاشتۇرۇش؟ مىللەتلەر ئىتتىپاقلىقىنى تەكىتلەش، ئىتتىپاقلىقنىڭ مۇقىملىقىنى تەكىتلەش. خوش، بۇ شەكلى ئۆزگەرگەن زوراۋانلىق. نېمە ئۈچۈن؟ ئۇيغۇرنىڭ قولىدا ھوقۇق يوق. ھوقۇق سېنىڭ قولۇڭدا. ھوقۇق سېنىڭ قولۇڭدا تۇرۇپ، ئۇيغۇرنى يەنە ئىتتىپاقلىققا تەكلىپ قىلىش، بۇ شەكلى ئۆزگەرگەن زوراۋانلىقتۇر. ئۈچىنچى، شىنجاڭدا مەدەنىيەتتە سىڭىشىشنى ئىشقا ئاشۇرۇش. مەدەنىيەتتە سىڭىشىشنى ئىشقا ئاشۇرماقچى بولساڭ، مەن ساڭا شۇنى ئېيتىپ قوياي، ئەي جۇڭگولۇق ئەپەندى. ئېشەكنىڭ ئېغىلى ئېشەكچە بولىدۇ، قوي-قوزىنىڭ ئېغىلى قوي-قوزىچە بولىدۇ. بۇنداق ھالەتتە مەدەنىيەتتە سىڭىشىش بولمايدۇ. ئەگەر ھازىرقى زامان تىلى بىلەن ئېيتقاندا، ئەركىن ئاسسىمىلياتسىيە ۋە مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە نۇقتىئىنەزىرىدىن سۆزلىسەك، سېنىڭ يولغا قويۇۋاتقىنىڭ مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە. ئەگەر ئەركىن ئاسسىمىلياتسىيە سىياسىتىنى يولغا قويىدىغان بولساڭ، چىقە قېنى نوچى بولساڭ ئوتتۇرىغا، ئۇيغۇر خىتاينى مۇستەملىكە ئاسسىمىلياتسىيە قىلامدۇ ياكى خىتاي ئۇيغۇرنى مۇستەملىكە ئاسسىمىلياتسىيە قىلامدۇ؟ قويۇۋەتمەمسەن ۋەگۋاي. شەرقىي جەنۇبىي ئاسىيانىڭ كېسەل كۆپىسى دوللارنى يانچۇقىڭغا سېلىپ قويدى، ئامېرىكا بۈگۈن باي بولدۇڭ. قويۇۋەتمەمسەن؟ ئىككى ئاسسىمىلياتسىيە، مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە، ئەركىن ئاسسىمىلياتسىيە. قويۇپ بەرمەمسەن؟ نېمىش مەجبۇرىي ئاسسىمىلياتسىيەنى يولغا قويىسەن؟ گەپ مانا ما يەردە. شۇڭا بۇ يەردىكى مەدەنىيەت سىڭىشىش دېگەننى قوبۇل قىلغىلى بولمايدۇ. ئىشقا ئاشۇرۇشنى قوبۇل قىلغىلى بولمايدۇ. خەلقنى پاراۋان قىلىش، شىنجاڭنى گۈللەندۈرۈش. خوش، خەلقنى پاراۋان قىلىشنىڭ ئالدىنقى شەرتى نېمە؟ بۇ خەلق كىم؟ كۆچمەن خەلق. كۆچمەن خىتاي بولسا مەرھەمەت. سەن قانداق پاراۋان قىلىۋەر، قانداق گۈللەندۈرۈۋەرسەڭ، بۇ سېنىڭ ئىشىڭ. ئەمما ئەگەر ئۇيغۇرنىمۇ نەزەردە تۇتقان بولساڭ، ئۇيغۇرنى پاراۋان قىلىش ۋە پاراۋان تۇرمۇش يارىتىش ئۇيغۇرغا بىرلا شەرت. نېمە؟ ئۇيغۇرنىڭ ھوقۇقىنى ئۇيغۇرغا قايتۇرۇپ بەر، خالاس. چۈشەندىڭمۇ؟ مەن ساڭا ئۆزۈڭنىڭ سۆزىنى ئۆزۈڭگە چۈشۈرۈپ قوياي، چۈشەندۈرۈپ قوياي. ئىككىنچى، شىنجاڭنى ئۇزۇن مۇددەت قۇرۇپ چىقىش. خام خىيال. يېتەر ئەمدى 30 يىل. يېتەر ئەمدى 40 يىل. يېتەر ئەمدى 70 يىل. بىز ھازىر جۇڭگو كومپارتىيەسىنى ئاغدۇرۇپ، جۇڭگو، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دېگەن مەجبۇرىي قۇراشتۇرۇلغان بۇ دۆلەتنى ئاغدۇرۇپ، ھەر بىر مىللەتنىڭ ئەركىنلىكىنى قولىمىزغا ئالىمىز دەپ كۈرەش قىلىۋاتىمىز. ئەگەر سەن ئاللاغا بەندە بولساڭ، بىز ھەم ئاللاغا بەندە. سېنىڭ سۆزۈڭنى ھازىرغىچە ئاللا ئاڭلىغان بولسا، ئەمدى ھازىرغىچە ئەمدى بىزنىڭ سۆزىمىزنى ئاڭلايدىغان ۋاقىت كەلدى. چۈشەندىڭمۇ؟ غەرب دۇنياسى ھازىرغىچە سېنى ئاڭلايدىغان بولسا، ئەمدى غەرب دۇنياسى بىزنىڭ سۆزىمىزنى ئاڭلايدىغان ۋاقىت كەلدى. چۈنكى غەرب دۇنياسى نۆۋەتتە سېنى چۈشەندى، يالغانچى دېدى، كاززاپ دېدى، ۋەدىسىدە تۇرمايدۇ دېدى. يۇقىرىقى بايانات ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتى نېمە دېدى؟ بەرگەن ۋەدىسىدە تۇرمىدى. تېخى تۈنۈگۈن، 2015-يىل 9-ئايدا ۋاشىنگتوننى زىيارەت قىلغان.